مرحبا بكم أعزائي التلاميذ وأولياء الأمور مرة أخرى على قناة تعليم للجميع ببساطة. نستمر في تقديم دروس ثالثة إعدادي، الدرس الثالث الجذور المربعة. سبقنا أن تكلمت في حصة أولى عن فقرات الدرس اللي هي 4. نبدأ بشرح الفقرة الأولى من درس الجذور المربعة، خيار عربية فرنسية. لا ديفينيسيون، تعريف ديال جذر مربع. لا راسين كاري دان نومبر ريال بوزيتيف اكس، جذر مربع عدد حقيقي موجب اكس هو عدد موجب مربعه يساوي اكس. او لو نوت racine de x égale à a. Donc pour tout nombre positif a اللي هي غاسين، نكتبوا هاد الكتابة على شكلها هي أمامكم. جذر مربع a اكسبوزون 2 يعني 2 خارج الجذر، أو نكتب ب a داخل الجذر إيكال a. الرمز الجذر هو هذا الرمز المكتوب اون سونوم غاديكال بالعربية، جذر بالفرنسية غاديكال. إذا جذر مربع عدد حقيقي موجب اللي هو اكس، مثلا بار اكزومبل 9 هو جذر مربع 9 هو عدد مربعه يساوي إكس. جو دون ان إكزامبل. جذر مربع 9 هو عدد مربعه. ما معنى مربعه؟ هو عدد نضربه في 2 أو نضربه في نفسه، ليس 2 نضربه في نفسه يعطينا العدد الأصلي الأول. الأصل ديال العدد اللي عطينا دابا هو 9. جذر مربع 9 راه يوجد عدد نضربه في نفسه يعطينا 9. إذا شنو هو هذا العدد؟ هو 3. إذا غاسين دو 9 إيكال 3 فوا 3 و 3 فوا 3 هي 3 إكسبوزون 2 و غاسين دو إكسبوزون 2 هو 3. هذا هو التعريف، تطبيق للتعريف مباشرة. إذا هو لو غاسين كاري ديال نومبر إكس اللي هو في الأسفل، يعني راه يوجد عدد نضربه في نفسه ويعطينا إكس. إذا a racine de a fois a égale à a exposant de égale à a. عطيتكم المثال الاول ديال 9. ننتقل الى مثال اخر اللي هو جذر مربع عدد اللي كسري sous forme d'une fraction. 16 sur 49. Donc 16 c'est un numérateur de cette fraction et 49 c'est un dénominateur de cette fraction. Donc il faut écrire 16 sous forme d'un carré. إذا 16 كيساوي 4 في 4 هي إكسبوزون 2 و 49 حسب جداول الضرب. اللي متمكن من جداول الضرب سي فاسيل دو تروفي راسين كاري دان نومبر. اللي متمكن من جداول الضرب كل شيء سهل. اللي ما متمكنش يجد صعوبة أحيانا في إذا من الأحسن العودة إلى جداول المربع، جداول الضرب الأعداد، لي طابل دي ملتيبليكاسيون. دونك 16 هي 4 إكسبوزون 2 و 49 هي 7 إكسبوزون 2. دون لو راسين كاري ديال 4 إكسبوزون 2 على 7 إكسبوزون 2 هي 4. 2 دائما كتتخلص لينا من الجذر. 4 إكسبوزون 2 على 7 إكسبوزون 2 تحيد لينا الجذر يبقى لنا 4 7. لا ميم شوز لا راسين كاري ديال نومبر إكس بوزيتيف الإكس في هذه الحالة هو 25. لو دوزيام إكزومبل 25, il existe un nombre qui doit multiplier par lui-même pour trouver 25. Donc, dans le carré égal à 25. C'est 5. 5 dans le carré. 5, le carré de 5 ou 25. Et donc, le racine carré de 25, c'est 5. Donc, on a 64. Il existe un nombre dans le carré égal à 64. Donc, يوجد عدد نضربه في نفسه يعطينا 64. إذن هو 8. 8 إكسبوزون 2 هذاك اكسبوزون 2 اللي هو الاس 2 كيتخلص لنا من الجذر، كيإليميني الجذر ديالو، كيقسم لنا الجذر كتبقى غير 8. دائما اس 2 كتقسم الجذر. جو برون ان اوتر اكزومبل.
لو راسين كاري دان نومبر اكس في هذه الحاله هو 144 اكزيست ان نومبر كي دو ملتيبل دون لو كاري ايكال 144 يعني عدد نضربه في نفسه يعطينا 144. بوكوا باش نتخلص بلي هذاك لو كاري بارفي هو كي إليمينا الجذر، كيقسم لنا الجذر باش يكون عندنا كتكون عندنا كتابه داخل الجذر، هذاك الجذر كنتخلصوا منه دونك il faut ou bien je dois écrire son nombre sous forme d'un carré complet يعني مربع كامل. 144 المربع كامل ديالها هي 12 في 12. 64 المربع الكامل ديالها هو 8 في 8 والمربع الكامل ديال 199 هو 13 في 13. اذا هادو كلهم جداول الضرب. الا المتمكن من جداول الضرب هاد لاغاسين كاري سيصبح الدرس بمنتهى السهوله. هذه في التعريف، ولكن بقيه العمليات اللي غتجي راه كل فقره بالقواعد ديالها اللي غنعطيوها لها امثله ان شاء الله. ننتقل الى الفقره الثانيه. هي ليكواسيون سو فورم ديال اكس اكسبوزون 2 ايكال ا دان كوني اكس، يعني المعادله من الدرجه جوج ذات المجهول اكس اللي كتكتب على شكل اكس مربع 2 تساوي ا. هاد لو ا فيه مشكل. ما هو هذا المشكل؟ هاد ا سي ان نومبر غيال دوني. هاد لو نومبر غيال يقدر يكون عندنا بوزيتيف ويقدر يكون عندنا موجب. بوزيتيف يكون موجب ويقدر يكون سالب ولا نيجاتيف ويقدر يكون عندنا يساوي صفر نول. اذا حنا غندرسوا هاد لي 3 كا بوزيتيف ا بوزيتيف ا نيجاتيف ا كتساوي صفر. جو كومونس باغ سي ا بوزيتيف، يعني الا عندنا اكس مربع كتساوي واحد العدد والعدد موجب، اوتوماتيكمون اكس اكسبوزون 2 معادله على شكل اكس اكسبوزون 2 ايكال ا موجب. راه الحلول عندنا هي غاسين دو ا موا غاسين دو ا، اوتوماتيكمون تكتب الجواب. باغ اكزومبل الا عطيت اكس اكسبوزون 2 كتساوي جوج، اذا جوج موجب اثنان موجب 2 سي ان نومبر بوزيتيف، دونك لا سوليسيون elle s'écrit sous forme de racine de 2 et moins racine de 2. ننتقلوا للحاله الثانيه اللي ا الا كانت عندنا ا منعدمه، اذا ليكواسيون اكس اكسبوزون 2 devient اكسبوزون 2 ايكال 0. ادمي ان سو سوليسيون. في هذه الحاله اللي عندنا اكس اكسبوزون 2 كتساوي صفر راه عندنا حل واحد، ما نتناقشوش، هادشي اللي كاين. قاعده ديفينيسيون تحفظها بحال هذا المثال. ندوزو للتروزيام كا سي ا نيجاتيف. الا عندنا ا نيجاتيف alors اذا l'équation x exposant de a en négatif il est impossible de trouver le carré d'un nombre، يعني المربع عدد كيف ما كان هذا العدد سواء موجب او سالب. ما عمرنا ما غنلقاوه. لا يمكن ان نجد مربع عدد سالب. je donne un exemple. si x égale à moins 3 négatif سالب، الا ضربنا ناقص 3 في ناقص 3 راه كتعطينا 6 9 9 moins 3 fois moins 3 صافي 9 بوزيتيف. اذا مادام ان المعادله عطاوك x exposant 2 c'est un nombre négatif راه امبوسيبل دو تروفي لو نومبر نيجاتيف. با سوليسيون في هذه الحاله. الا كان عندك x exposant 2 a و a نيجاتيف راه بالقاعده ولا ديفينيسيون نا با سوليسيون. اذا لا يوجد عدد مربعه نجده سالب. العدد عطيت مثال بالعدد السالب راه ناقص 3 في ناقص 3 هي ناقص 9 و4 في 4 غتعطيك ثاني ناقص 3 في ناقص 3 9. اذا 9 بوزيتيف. اذا امبوسيبل دو تروفي لي سوليسيون de cette équation qui est exposant 2 égale à un nombre négatif. ننتقل الى اعطاء امثله لكل حاله من الحالات. résoudre l'équation 1 l'équation x exposant 2 égale à 7. 7 في هذه الحاله هي a positive. اذا d'après la définition on a deux solutions de cette équation هما racine de a racine de 7 et moins racine de 7. ندوزو للحاله الثانيه l'équation x exposant 2 moins 9. لاحظوا بان راه في هذه الحاله هذه باللون الاصفر المعادله الثانيه المعادله راه exposant 2 راه نيجاتيف
d'après la définition, il est impossible de trouver une solution. Donc, pas de solution de cette équation. On n'a pas de solution. Parce qu'il n'existe pas un nombre dont le carré égale à un nombre négatif ou bien سالب. ننتقل إلى إعطاء أمثلة لفهم مزيد من الفهم. exercice 1 équation 1 هذه Q indice 1 يعني Q1 راه كتعني لنا l'équation 1. هاد l'équation 1 كاينه l'équation 2 كاينه l'équation 3 كاينه l'équation 4. Donc je dois commencer par l'équation 1. Donc l'équation il y a 4 exposant 2 moins 3 égale à 13. هاد l'équation اللي مكتوبه بالاخضر اللون الاخضر هي غير مكتوبه على شكل x exposant عطاونا حنا في التعريف هنا المعادله على شكل x exposant 2 égale à a. هاد المعادله عطاوها لنا différent de la définition. Donc 4x exposant de moins 3 égale à 13. Donc je dois ranger les nombres qui sont connus dans un côté, في جهة, ou les nombres inconnus في جهة. Donc le nombre inconnu il y a 4x. خصنا نخليوه في جهة. والعدد 3 ناقص 3 و 3 نجمعهم في جهة. إذا ناقص 3 إلا غيرت المكان ديالها في الجهة الأخرى غتصبح 3 زائد 3. إذا المعادلة devient 4x exponent 2 égale à 13 plus 3. Donc 13 plus 3 ça fait 16. أنا كنشرح لكم كيفية عملية الحساب. Donc l'équation devient 4x exposant égale à 16. Donc المعادلة معطينا فيها toujours x exposant 2. C'est pas 4x. Ce n'est pas 4x. إذن باش نقسيو 4 je dois diviser par 4. Donc 4x exposant 2 sur 4 et 16 sur 4. Donc 4x exposant 2 égale à x exposant 2 et 16 divisé par 4 égale à 4. Donc l'équation devient sous forme de x exposant 2 égale à 4. Donc 4, il est positif. Donc d'après la définition, l'équation x exposant 2 égale à 4, il admet deux solutions. Racine de 4 et moins racine de 4. Racine de 4, il y a 2. C'est pour cela que j'écris 2. Et racine de moins 4, c'est moins 2. هذا هو الحلول d'après la définition. Deuxième équation. هنا عطاونا هاد l'équation هادي sous forme ديال x exposant 2 égale à a. و a في هاد الحالة هي racine 3 plus 1. Donc racine 3 plus 1 كما تلاحظون comme vous voyez il est positif. كما تلاحظون راه موجب. إذا d'après la définition donc l'équation elle admet deux solutions. هما racine de ونكتب الداخل ديالها a في هذه الحاله هي racine 3. donc racine ديال racine plus 3 plus 1 et moins racine كبيره الداخل ديالها غنكتب racine 3 plus 1. c'est ça la définition. نتوقف الى حد هذه المعادله 2 لان المعادله الثالثه تتطلب مزيدا من الوقت والشرح. وشكرا.